اور مرچگیں دور توکا دوست و عزیزاں، 1400 سالہ پیسر پیغمبر علیہ الصلوۃ والسلام ای حدیث مارا شمارا گوشتا کہ چک پیداگ بی، آئی مات پت آئی یہودی بنائینا، چک پیداگ بی آئی عیسائی بنائینا، چک پیداگ بی آئی مجوسی تربیت سرا کایاں۔ مرچی مئے شمئے مسلمان معاشرہ توکا، مسلمان لوگانی توکا، مسلمان دستانی توکا ما شما چاریں چی تربیت بیگائیں؟ آیا یہودیانی تربیت مئے شمئے توکا نہ؟ آیا مئے چک کہ ردان بی، ردوم زیری، نوک کہ پیداگ بی، انگا گپ جنگ نہ سکی، اگر گپ جنگ جنت شروع کنت تو آ گانا وتی لفظ کاری، بجائے اللہ نام و صفات و قرآن وانگا، آ گانا جنگا۔ ای گانا کئیں؟ یہودا چہ منا ترا اتکا سر بتا۔ چک معاشرہ توکا گپ جنگا لگی، زایا چہ شروع بی۔ ای زا مئے مسلمانانی شعار نہیں۔ چک کہ گپ جنگا شروع کن، بدیں اخلاق و بدیں کردارا چہ شروع کن۔ تو ای تربیت دوست و عزیزاں ما شما وتی یلہ داتا۔ ما شما ای تربیتا کہ یلہ دییں، یقیناً گڑا ہما قرآن آیات مصداق بیں کہ مئے جند اور مئے شمئے اولاد جہنم عذاب مستحق باں۔